سائين منهنجا هاڻ شروعات ڪنداسين مومل جي ڪاڪ، ٿر جي ٿاڪ ۽ حسين ماڪ جهڙي هڪ ادبي خط سان. ۽ هي خط لکيو آهي ٿرپارڪر جي لال ملوڪ ڳوٺ ٻٽڙي انڙ کان ڌرتي جي حسين شاعر ۽ خوبصورت رائيٽر اعجاز انڙ. اي گلابن جي هڳاء جهڙي حسين ۽ ڇڙواڳ ڇوڪري، آئون اڄ به تنهنجي نڪ مان نڪرندڙ سنگهه کي سون جي سڪن برابر سمجهان ٿو. تنهنجي ڪنن جي لاء ڪيچ مڪران مان ورتل واليون منهنجي سڪون جون ساکي آهن. منهنجي هن حياتيء جون هي هڙئي روشن راتيون اڄ به ننڊ جي نشي ۾ ڌت رهن ٿيون ۽ آئون ان حاصلات جي هڙ ۾ سوتري جي سٽ جي ابدر رهان ٿو. جنهن حاصلات منهنجي پيرن ۾ زنجيرن بدران پاچ وجهي ڇڏيا ۽ منهنجي منزل ۾ روح افزا جهڙيون بند بوتلون اڄ به رڪاوٽ جو ريٽ آرين ٿيون. تڏهن ته مون لکيو آهي. وقت کي ڏانوڻ ڏئي پرواز تائين ڪيئن پڄان، هاء تنهنجي دل و لبا آواز تائين ڪيئن پڄان. وقت کي ڏانوڻ ڏئي پرواز تائين ڪيئن پڄان، هاء تنهنجي دل و لبا آواز تائين ڪيئن پڄان. موت ڀي مهمان بڻجي ڪونه ٿو مون وٽ اچي، زندگي آ وارداتون ساز تائين ڪيئن پڄان. مون پکين جي پر منجهان هو جيترو توکي ڏٺو، ايترو مون جا پرين همراز تائين ڪيئن پڄان. درحقيقت درد جي تاريخ کان آهيان پري، درحقيقت يار تنهنجي ناز تائين ڪي پڄان. تون اڏين ٿو آسمان ڏي پرين پوپٽ جيان، مان مسافر ديس واسي باز تائين ڪي پڄان. ڪالهه ڪنهن دل کي ٻڌايو رات آهي مختصر، اڄ پيو دل کان پڇان ان راز تائين ڪي پڄان. ڏيک تنهنجا بند تالين جيئن لڳن ٿا او پرين، زندگي آ بند ڪمرو، واز تائين ڪي پڄان. وقت کي ڏانوڻ ڏئي پرواز تائين ڪي پڄان، هاء تنهنجي دلربا. آواز تائين ڪيئن پڄان. آئون عاشقيء جي ڦند ۾ ڦاٿل پکيئڙو منهنجي پڃري تائين پهچڻ چاهيان ٿو، پر شڪارين جي شور ۾ منهنجي هوش بيهوش ٿيڻ لڳي ٿو. مون کي منهنجي منهن تي ڦٽل موهيڙن جا لال ملوڪ داڻا اڄ به تنهنجي چمين ۽ چڪن جو چوسول ياد ڏياري ڇڏيندا آهن ۽ آئون تڏهن به توکي ساريندو آهيان، جڏهن جبل جي جنبش ۽ جابلو جانور منهنجي جسم جو ماس ڪوري ماڪوڙي جي کل جيان لاهيندا آهن. ۽ آئون تنهنجي چهري جي چوديواري ۾ داخل ٿيڻ کان اڳ ۾ هڪ اهڙي درد جو دڳ هئس، جنهن درد ڏس نوري کي تماچي جي تڙ ۾ ورت جيان واري ڇڏيو ۽ ڪينجهر جا ڪنارا اڄ به نوري جي نمائش ڪن ٿا. تڏهن ته سنڌ جي هڪ محبوب شاعر وسيم سومرو لکيو آهي، اڄ به ڪينجهر تي مهاڻيون سو مگر ڪابه نوري مٽ نه مهاڻي ڪونه ٿي، زندگي ٽهڪن ڪهاڻي ڪونه ٿي، زندگي ٽهڪن ڪهاڻي ڪونه ٿي. اي سنڌ جي سڳداسي چانورن جي چار چسڪن جهڙي چنچل حسينا، آئون تنهنجي وارن جي ورن ۾ ڪنهن بند پيل بڪل جيان وارن جي وارياسي وراڪن مان واس وٺڻ چاهيان ٿو. پر تنهنجي بابي جي بندش مون کي پنهنجو پاڻ کي پنهنجي ئي بندوق جي گولي سان مارڻ تي مجبور ڪري ٿي ۽ منهنجي ساهه جي سرزمين سڏڪن جي سخت سرحد پار ڪري ڪنهن ٻئي پار پهچڻ لڳي ٿي ۽ منهنجو هانء ڪنهن هيسيل هرڻي جيان ڦٿڪڻ لڳي ٿو. آئون پنهنجي دل کي دوکي جو در ڏيڻ کان اڳ ۾ ڪجهه ڳالهائڻ چاهيان ٿو. اهو آواز شايد سڀاڻي سج اڀرڻ کان اڳ ۾ ئي مٽي ۾ ملائجي وڃي. منهنجي موت جو ڪارڻ ڪنهن ڪانئر کان پڇڻ کان پهرين ئي منهنجي موت جي خبر سستي موبائل فون جي اڌ اسڪرين تي اچڻ کان اڳ ۾ ايترو ٻڌي وٺ ته آئون پنهنجي زندگي ۾ زمين جا زلزلا برداشت ڪري سگهان ٿو پر بيوفائي جي بدبو مون کي منتشر ڪرڻ بدران بجلي جي تار جيان ساڙڻ چاهي ٿي ۽ منهنجي وارنٽي ان موبائل فون جيان ختم ٿيڻ لڳي ٿي جنهن جي بيٽري ڪم ڪرڻ ڇڏي ڏنو آهي. جڏهن به لطيف آباد جون لال بتيون وسامي وڃن ٿيون، تون سمجهي وٺجان ته منهنجو هي روح تنهنجي گهر جي ڪنهن ڪومل ڪنڊ ۾ ڪجهه پلن لاء پناهه وٺي. ها، تنهنجي گهر ۾ ڪنهن ڪومل ڪنڊ ۾ ڪجهه پلن لاء پناهه وٺي ٿو ۽ جيڪڏهن تنهنجي مايوس منهن تي مولوي حاجي احمد ملاح جون سٽون تري اچن ته روئين متان. ڇڏيو خاڪ کائي مڙن جو مٿو، اڃا خاڪ جو پيٽ ڀرجي نٿو. منهنجي ماضيء جو بي مدائتو موت تنهنجي انيڪ عادتن کان الڳ هوندو، جڏهن مدائتا مينهن منهنجي تر تي وسڪاري جون ويلون کڻي وسندا ۽ آگسٽ جي اڪيلائي توکي لطيف آباد کان لالڻ فقير ۽ نئون ڪوٽ کان ننگر پارڪر ڏي پنڌ ڪرائيندي، تڏهن آئون تڳوسر جي ترائي تي تنهنجي تلاش ۾ نڪري پوندس. ۽ توکي تڳو سر ترائي جي ڪپ تي اڪيلي ۽ اداس ڏسي تنهنجي تن تي پاتل لال لباس سان مخاطب ٿيندي پنهنجي موت جو پتو پڇي وٺندس. مون کي پتو آهي ته تنهنجي تمنا منهنجي خاموش خيالن ۾ خلل ضرور وجهندي، پر بقول ڀٽ ڌڻي، توڙي لک لٽاء، ته به پر پنهنجو نه ٿئي. ڀٽ ڌڻي ڪيڏو نه وڏو سچ لکيو آهي ۽ ڪيڏي نه وڏي ويساهه گهاتي آهي، پر تون منهنجي مرڻ کان پوء ڪيترو اداس آهين. آئون تنهنجي هٿن جي حسين آڱرين جي اڌوڌ لال لڪيرن مان ماٺ ٿي ڏسي وٺندس. تنهنجي چمڪندڙ چار چوڙين جي رنگين رنگت منهنجي اڳيان منهنجي موت جو روپوش راز رلي جي پڙ جيان کولي ڏيندي ۽ منهنجا جاندار جذبا خاموشيء جي خيالن. خاموش خالن ئي خالن ۾ گم ٿي ويندا ۽ آئون به گم ٿي ويندس. ها گم ٿي ويندس. ها گم ٿي ويندس. آئون اهو ئي، جنهن ڪڏهن هن حسين ڪائنات ۾ ڪجهه ڏينهن جيئڻ چاهيو ٿي ته ڪڏهن مفت ۾ مرڻ کي اهميت ڏني ٿي. ٿرپارڪر جي محبوب ڳوٺ ٻٽڙي انڙ جو اعجاز انڙ.